السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے دوستو، ٹھیک ہو؟ بہاؤالدین زکریا دربار دی زیارت کر تے ہݨ اساں روانہ تھیندے پئے ہیں۔ اڳاں دا کیا پروگرام ہے، او اڳاں تک ڄل تے ݙکھیندے ہیں۔ ساݙے نال رہسو، ساݙے چینل کوں ضرور ضرور سبسکرائب کر ݙیوے۔ جی دوستو، شاہ شمس پارک اندر پڄا ہیں۔ ہݨ دوستو، جتنا تھی سڳسی اساں تہاکوں پوری پارک دا انشاءاللہ وزٹ کرویسوں تے انشاءاللہ تہاکوں ساݙا ولاگ پسند آسی۔ ساݙے دوست انٹرنیشنل کھلاڑی ہݨے PSL draft وچ ویندے پئے ہن، پشاور زلمی دی ٹیم۔ نہ کر۔ لیکن انہاں آکھیے پہلے پڑھائی ضروری ہے۔ اچھا، ہݨ انشاءاللہ، یا عبدالرحمان صاحب طبیعت خراب ہے، اوہ ساݙے نال رہندے ولاگ۔ میں انہاں دا نائب ہاں، جلے ہک کوئی بیمار تھیوے ول میں۔ تو ساݙا کرکٹ کھیݙݨ دا موڈ بݨدا پئے۔ ہݨ کرکٹ کھیݙسوں۔ تو تے انشاءاللہ تہاکوں وی ݙکھیسوں کہ ساݙے پلیئر کیویں کھیݙدے۔ ڄلدے ہیں اسیں، او سامݨے کھیݙدے کھڑے، پچ ڳولی کھڑے۔ جی ہاں، تساں ساݙے نال رہوݨے، تھی سڳے تاں ہک چھوٹا جیہا سبسکرائب وی ضرور کریو۔ تے عبدالرحمان صاحب کوں ملویندے ہیں، انہاں کوں پچھدے ہیں طبیعت کیویں ہے۔ ایݙو عبدالرحمان صاحب آندے پئے ہن۔ عبدالرحمان صاحب جیڑھا کہ جی عبدالرحمان صاحب۔ انفٹ تھی ڳئے۔ طبیعت کیویں ہے؟ طبیعت ٹھیک ہے، ٹھیک ہے۔ طبیعت صحیح ہے تے بس نیت دی خرابی لڳدی پئی ہے۔ لہٰذا انہاں دا جو موڈ کائنی ولاگ بݨاوݨ دا۔ نہ تاں انہاں کوں بڑا شوق ہے۔ ایݙو بھائی آ ڳئے کرکٹ کھیݙݨ کیتے، ساکوں روکݨ کیتے۔ بھائی جان، کرکٹ الاؤ ہے؟ اتھاں کرکٹ الاؤ کائنی سائیں۔ پوری پارک میں الاؤ نہیں ہے۔ اسیں کرکٹ کھیݙݨ منع ہے۔ انشاءاللہ ول تک ماحول انجوائے کریں۔ اور اتھاں کرکٹ کھیݙݨا الاؤ کائنی۔ کوں انجوائے کریندے ودن، پارک کوں انجوائے کریندے ودن۔ ڄلو، کیوں کھڑدے پئے وے؟ تہاݙی ویڈیو بݨدی پئی ہے۔ سورج دی روشنی دی وجہ کنے نا بلیک بلیک نظردا پئے۔ پارک دے اندر پڄ آئے ہیں۔ اتھاں ہک تاں نہ واش روم ونڄݨ ݙے، واش روم ونڄو تاں آکھدن 20 روپے پہلے ݙیو۔ اے کوئی ڳالھ ہے بھلا، پارک اچ ہݨ اساں واش روم دے پیسے چا تے نہ اتھاں ساکوں میچ کھیݙݨ ݙیندے۔ ہݨ چنڳے بھلے اتھاں وکٹاں لائی کھڑے ہاسے۔ بس شروع تھئے، ٹیم ہی چݨی کھڑے ہاسے، ونڈائی کھڑے ہاسے۔ کیا آکھوں ہݨ اے ہݨ سیکورٹی گارڈ یا تے افسری ݙکھاوݨ پئے ڳئے، وکٹاں پٹو اتھوں۔ سارے ماحول کوں خراب کر ݙتے نے یار۔ موڈ ہی خراب کر ݙتے سارا سارا۔ پارک ہے کس ڳالھوں؟ اتھاں چلو، واش روم دے وی پیسے ہن۔ اتھاں آندے ہیں، چلو کوئی سیر و تفریح کر ونڄوں۔ ہاں۔ اے تاں خود پاڳل بݨے کھڑے۔ میچ نہیں کھیݙݨ ݙیندے، ہݨ اساں کیا کروں؟ اتھاں کجھ ہے وی کائنا۔ او تاں 20 روپے ݙیوں پہلے۔ یار نکے ٻال گم تھی ڳئے، انہاں ڳولݨ ویندے پئے ہیں۔ ہک تاں ٻالاں کوں ہیں ڳالھوں گھن نہیں گھن تے آندے، اڳاں پچھاں۔ ہک تاں زیبی او ودے تھیا۔ اے ݙیکھو، ایݙو اے آندے پئے ہن۔ او ہک حسین احمد۔ ودے۔ اوئے محمد کتھے ہے؟ او توں پچھاں ودے۔ لبھ پئن یار، لبھ پئن۔ ایویں ٹینشن ݙے ݙیندے ہک بندے کوں۔ ایویں ٹینشن ݙے ݙیندے۔ کݙے ڳئے ہو تساں؟ لبھ پئن یار، لبھ پئن۔ دوستو، امید کریندے ہیں ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ تے ساݙے چینل کوں سبسکرائب وی کر ݙیو۔ بس تہاکوں اجازت گھندے پئے ہیں۔ انشاءاللہ اڳوں تے جو پروگرام ہوسی نا، او تہاکوں ڄل تے ݙکھیندے ہیں۔ ہݨ اڳوں دا پروگرام بݨدا پئے، کوئی جھیل ہے اتھاں ملتان دے وچ، جھیل ݙیکھدے ہیں۔ جی اسیں احمد صاحب۔ بس ہݨ ڄلنے ہیں، ویڈیو آخر کر تے ڄلنے ہیں، ذری میچ کھیݙنے ہیں۔ میچ کھیݙݨ ݙیندے نہیں اتھاں۔ ہاں نا، ہݨ ہک جا بݨائی کھڑے ہیں اپݨے۔ اچھا، بݨائی کھڑے ہیں میچ دی۔ چلو ہݨ جی میچ دی اجازت ساکوں مل ڳئی ہے، اساں ہݨ میچ کھیݙݨ ویندے پئے ہیں۔ ساݙے چینل کوں ضرور ضرور سبسکرائب کر ݙیو۔ ہݨ تاں اجازت منگتے ہیں، اللہ حافظ۔